جی مہربان، ناکو درا فاسٹ فوڈ اینڈ بریانی سینٹر اولی سینٹر کہ پچ بیتا شاہین چوک گوادر ءَ، سول اسپتال نزدیکا کہ آئی شاندار کامیابی چہ رند مردمانی ڈیمانڈ پدا ناکو درا فاسٹ فوڈ اینڈ بریانی سینٹر ءَ وتی دومی بریانی سینٹر افتتاح کتا مرچی۔ اے بریانی سینٹر کہ استیں ڈی سی، ڈپٹی کمشنر لوگ ءِ دیم پہ دیم، اومان گفٹ سینٹر ءِ الشفا اسپتال ءِ کشا انت۔ اے مرچی کہ پچ بیتا۔ ناکو درا فاسٹ فوڈ اینڈ بریانی سینٹر ءِ گوشگ اشیں کہ مئے کرا بریانی ءِ اعلیٰ کوالٹی، بہترین چاولا گوں تیار بیتگیں بریانی، سیر، شادمانی، وشیانی ساعت، پرس یا کہ ہر وڑیں ساعت کہ بینتیں، اودا بریانی حیرات ءِ ضرورت بی، گڑا مارا لازم یاد بکنے، پرچا کہ مئے کرا بہترین چاولا گوں، بہترین نیادا گوں، او سستیں نیادا گوں ما شمارا شمئے لوگ ءِ دپا شمئے آرڈراں تک سر کنیں۔ اے آرڈر کہ استیں چطوراں، اے چاول چطوراں، مردم ورگایاں۔ بیائے ما شمارا پیش داریں کہ مرچی ابتدا بیتا، مرچی حیرات بھی بیتا، مردم بھی ورگایاں اور شمارا چاولا بھی پیش داریں، مردمانی کمنٹس بگریں۔ باز ماشاءاللہ وشیں، انشاءاللہ ما امید کناں کہ مزید بہتر بی۔ باز بہترین ایں کہ اسے اور اے شاپ کہ پچ بیتا، اے گوادر واسطے یک بلائیں چیزے۔ اور انشاءاللہ تعالی ما امید توقع کنیں کہ مزید ایشی شاپ کہ اسے بڑی اور مزید دیما رو۔ ایشی ورگانی ذائقہ باز وشاں۔ خاص سالنا ایشی باز خصوصی کہ اسے بہترین سے بہترین انشاءاللہ۔ اے ون ٹیسٹ ہے۔ ٹیسٹ شر تے؟ بہترین ٹیسٹ۔ انشاءاللہ پورا گوادر توکا مشہور بی۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ شما چی ٹیسٹ ہے؟ برابر، اوکے، اے ون۔ برابر ہے نا؟ اے ون۔ ماشاءاللہ، باز وش زبردست۔ ناکو درا اللہ کامیاب بکن۔ ٹیسٹ باز زبردست ہے، ماشاءاللہ، باز وش۔ زبردست ورگی، بالکل ما بلا زبردست لائک ورگی۔ بہترین ٹیسٹ ہے۔ ٹیسٹ ہے۔ بہترین ٹیسٹ ہے۔ چاول ہے۔ جی ہاں، چاول ہے، بہترین ٹیسٹ ہے۔ زیادہ مطلب دل میں نہ چون دگہ وڑ۔ نہ، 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 صحیح ہے۔ روغنی بھی صحیح ہے، گوشت بھی صحیح ہے، درا چیز صحیح ہے۔ ما دعا کریں انشاءاللہ صحیح پچلی، اللہ پاک سے صحیح پچلی آئیں گے۔ چاول، چاول بہترین چاول ہے۔ بناتے بھی صحیح بات، بناتے بھی صحیح ہے۔ روغن بھی زیادہ نہ ہے۔ جی ہاں، چاول بھی صحیح ہے، چاول ہے۔ جی ہاں۔ سر، فی الحال خالی بریانی رمضان تک۔ رمضان چہ بعد انشاءاللہ ما فاسٹ فوڈ سیٹ اپ بنائیں۔ فاسٹ فوڈ سیٹ اپ۔ جی ہو۔ جی ہو سر، ما دا پبلک ڈیمانڈ چاریں اور انشاءاللہ ما کوشش کنیں ہر چیز کہ پبلک ڈیمانڈ ہستے اور ہما حساب دا کار کنیں فاسٹ فوڈ سرا۔ بلے فی الحال خالی بریانی ہے دا صبح۔ جی ہو سر، ما آرڈر بھی زوریں اور جستے ما ہوم ڈیلیوری بھی دیں۔ اور جستے مئے کرا سے چار قسم بریانی ہستے، چکن بریانی، آلو بریانی اور چکن پلاؤ، آلو پلاؤ۔ انچو شما سرپد ہے کہ ناکو درہ ءِ فرسٹ کیمپس جو کہ ہستیں شاہین چوک ءَ اسٹیبلش کنگ بوتا اور یہ دومی ہے یہ پارٹ ہیں اور گوادر ءِ تمام پبلک ءَ چہ ریکویسٹ ہیں کہ ادا الم وزٹ بکناں اور شما انو ما سنگتانی گوما are T S manager, C P D manager منی ہمراہداری کتا اور ما ورگ وارتا، سنگت باز تعریف کنگا۔ پبلک ءَ چہ بھی ریکویسٹ ہیں کہ ادا الم بیاہاں وزٹ بکناں اور ناکو درہ ءِ ورگاں، فاسٹ فوڈ اور بریانیاں ٹیسٹ ءَ بچاراں۔ جی مہربان، شما چارگ ات کہ ما مردمانی کمنٹس زرتگ ات، مردم بہترین کمنٹس دیگ ءَ، ما ہم وارتا انتہائی ماشاءاللہ باز ٹیسٹ، بہترین ٹیسٹ۔ ہما دعوی کہ ناکو درہ فاسٹ فوڈ اینڈ بریانی سینٹر دیگ ءَ کنگ ءَ انت، او ہما دعوی مطابق بہترین کسے ذائقہ بھی دیگ ءَ انت۔ ہمے ذائقہ مطابق ہمے وڑے چاول، ہمے وڑے فاسٹ فوڈ۔ اگر شمارا کسی ءَ چونیں بھی ایونٹ ءِ واسطہ ایک آرڈر دیگی، گڑا ناکو درہ نام یاد بدار ات۔ ناکو درہ فاسٹ فوڈ اینڈ بریانی سینٹر نزد الشفا اسپتال اینڈ عمان گفٹ سینٹر گوادر۔ سلامت باتے۔